۽ تاج نبوت وارو ڪريم بخش مشوري توکي آ مير محمد پيارو وتين چوندو وتين چوندو وتين چوندو منهنجو دلبر نبي آ اسان جو رهنما رهبر نبي آ. جاڳو ٿا ته چئو سبحان الله. مولا علي شير جلي حق جو ولي ڏاڍي چئو سبحان الله. علي کي ياد ڪر دل سان تري ويندين تري ويندين اگر ٿو رو هٽين پوئتي مري ويندين مري ويندين. عليء کي ياد ڪر دل سان، تري ويندين تري ويندين. مولا علي گهوڙي تي چڙهيل آ. چاچو ابراهيم ڪريو الله خوش رکيس گهوڙن جو شوقين آ. گهوڙن سان عشق رکڻ اها سٺي ڳالهه آ خراب ٿورئي آ. گهوڙو ڌارڻ، خدمت ڪرڻ، ان تي چڙهڻ نبي پاڪ جي سنت به ته آهي نه. پيارا دوستو! مولا علي شير خدا گهوڙي تي چڙهيو ٿو وڃي، هلندي هلندي مولا علي جو چابڪ مبارڪ گهوڙي وارو ڪري پيو. صحابه دوست منهنجي مولا علي جا هم عصر گڏ هلن پيا، ڪي اٺن تي، ڪي خچر تي، ڪو گڏهه تي، ڪو پيادل، ائين هلن پيا. مولا علي جو چابڪ مبارڪ ڪري پيو، پاڻ گهوڙي تان لهي اهو چابڪ پنهنجو کڻي وري رڪيب ۾ پير مبارڪ ڏئي وري گهوڙي تي چڙهيا. جاڳو ٿا ته چئو سبحان الله. ته هڪڙي اصحابي سڳوري هلندي مولا علي کي چيو ته سهڻا ڇو لٿؤ؟ مان هيئن ڪري کڻان ها، چابڪ توهان کي ڏئي وٺان ها، توهان هيڏي تڪليف ڪئي گهوڙو بيهاريو، لٿؤ، چابڪ کنيو، وري چڙهيو. مولا علي خبر اٿو ڪهڙو جواب ڏنو؟ پاڻ فرمايائون، گهوڙي تي چڙهيل هيس ته به علي هيس، لٿس ته به علي آهيان، وري چابڪ کڻي چڙهيو آهيان ته به علي آهيان، مون ۾ فرق ڪونه آيو آ. پاڻ جملو مبارڪ فرمايائون ته جيڪو ڪم پنهنجي وس ۾ هجي پاڻ ڪجي ٻئي کان مدد نه وٺجي. اعليٰ اخلاق، اعليٰ ڪردار، اعليٰ سمجهاڻي، ڪهڙيون ڳالهيون مولا علي جون ڪجن هڪڙي ڀيري منهنجي محبوب جي عاشقن صحابن سان ڪنهن رستي سان گڏيو پئي ويو، هلندي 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 هڪڙو ڪنڊن وارو وڻ اچي ويو، ان وڻ جي هيٺئون جڏهن قافلي جي صورت ۾ صحابي لنگهيا ته مولا علي اتان هيئن جهڪيو. نه سمجهو. مولا علي جهڪيو، هلندي صحابي عرض ڪيو، سائين! هتي هٿ مٿي ڪجي ها، تڏهن به ڪنڊن کي ڪونه لڳي ها، وڻ ڪنڊن وارو ضرور آ، پر توهان جهڪيا ڇو آهيو؟ ته مولا علي شير جلي، قادري طريقي جي امام، پاڻ فرمايائون، اڄ کان ڪئي سال اڳ ۾ مان خود مديني واري سهڻي محبوب سان هتان گڏيو پئي ويس. پوء وڻ جا ڪنڊا هيٺ هئا، ٽاريون هيٺ هيون، مديني جا سائين جهڪيا، ٽاريون خود بخود مٿي ٿي ويون. تنهنجي لاء مٿي ڪونه ٿينديون، منهنجي لاء مٿي ڪونه ٿينديون. مولا علي ٿو فرمائي صحابه کي، پنهنجي دوستن کي، محبوب جي ساٿين کي، وفادارن کي، پنهنجي همعصر دوستن کي.